نحمدك يا من هو الله القهار الجبار. الملك الغفار. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت من اتخذ إلهه هواه، أفأنت تكون عليه وكيلا؟ الآية، أو كما قال النبي صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. دوستو، بزرگو، محض مخلص موحد ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رخ تھوڑا اتنے کر، ساݙے کن تروڑ دے۔ انسان جتنا وی اچا لڳا جاوے، اس توں کمزوری دور نہیں ہو سڳدی۔ ہک الہ تاں ہے او، کون ہے؟ میکوں پتے گرمی چ ٻݙے پئے ہو تساں۔ اڄ دی گرمی دی خیر ہے، اللہ آخرت دی گرمی توں بچا چھوڑے بس۔ او بڑی اوکھی ہووݨی۔ ہک الہ تاں ہے او، جیکوں اساں اپݨی زبان وچ کون سݙیندے ہیں؟ اللہ۔ کون ہے؟ نبیاں وی آ کے ݙسیا ہے بھئی تہاݙا الہ کون ہے۔ جتنیاں کتاباں دا آ کے اللہ نازل کیتے نے، انہاں وی ݙسے جو تہاݙا الہ۔ جو اگر اس وی آ کے ݙسائے تاں کون ہے؟ لیکن ہک اللہ وی ݙسائے کہ ہک ایہو جہی چیز وی ہے جیکوں تساں وی الہ بݨائی ودے ہو۔ ساریاں پیغمبراں تاں ݙسایا ہے جو تہاݙا الہ اللہ ہے۔ ساریاں کتاباں وی ݙسایا ہے جو تہاݙا الہ اللہ ہے۔ سارے صلحاء، فقہاء، علماء، جتنے وی نیک لوگ گزرے ہن، مسلمان گزرے ہن، یا کوئی غیر وی ہے تاں اس وی تسلیم کیتے جو اصل الہ کون ہے۔ وت اللہ نشاندہی کیتی ہے جو ہک تیݙے ڈھڈ اچ وی ہے جیکوں توں الہ بݨائی پھردا ہے۔ میرا پیغمبر، تساں تاں انہاں کوں راہ ݙکھایا ہے ول کر کے، جو عزت ذلت دا مالک کون ہے، موت حیات دا مالک کون ہے۔ اے ٻولݨ دی توفیق ݙیوݨ والا کون ہے؟ اتھے لے آوݨ تے توفیق ݙیوݨ والا کون ہے؟ اے تاں یاد کیتی کھڑے سب کجھ الٰہ ہے، لیکن ہک ایہو جیہا پھندا چھپا پئے، میں تیکوں ݙسینداں جو اے میکوں الٰہ تاں آہدے کھڑے ہن، لیکن کجھ ایہو جہے وی ہن جیڑھے اپݨے آپ کوں الٰہ منی کھڑے ہن۔ میرا پیغمبر، میں ݙسداں تہاکوں، او ایہو جیہے دعویدار ہن۔ أرأيت من اتخذ إلهه هواه۔ میرا پیغمبر، اوں بندے کوں تیں ݙٹھے جیڑھے اپݨے خواہش کوں خدا بݨائی پھردا ہے۔ میں اللہ کوں تاں الٰہ دے دعوے کردا پھردا ہے، میکوں تاں ٹھیک ہے الٰہ آکھے، لیکن میں پیا آکھاں جو اے میکوں الٰہ نہیں آہدا، اے اپݨی خواہش کوں الٰہ آکھے۔ اللہ، او کیڑھا بدبخت ہے ایہو جیہا جیڑھا تیں خدا کوں چھوڑ کے اپݨے خواہش کوں الٰہ بݨیندا ہے؟ کون ایہو جیہا بد نصیب ہے؟ ہاں میرا پیغمبر، اپݨی خواہش دی مندا پیا ہے، لیکن میں خدا دی نسبت نہیں۔ میں جݙاں ایکوں آکھا ہے جو موت حیات دا مالک میں ہاں، جݙاں ایکوں میں آکھا ہے جو تیکوں پتر دھیریں ݙیوݨ دا مالک میں ہاں، وت وی میرا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے بھڄ کے ویندا پئے، تو میکوں خدا منیا تے کدی میکوں نہ چھوڑے۔ اے اپݨی خواہش کوں خدا بݨایا ہے، میکوں الٰہ۔ تے میرا پیغمبر، توں انہاں دے، میکوں پتے، پتھر مریندن تیکوں، زخمی کریندن تیکوں، تیرے معصوماں دھیریاں دے سیناں دے منہاں دے اتے وی تھپڑ آ کے مریندے ہن۔ میکوں پتے جو تیرے منݨ والاں دے وی اے ٹکڑے کھڑے کریندے ہن۔ میکوں اے وی پتہ ہے میرا محمد رسول اللہ کہ جو کجھ پیا ہوندا ہے، ہور کوئی دنیاوی لڑائی تاں ہے کونا۔ ڳالھ صرف ایہا کھڑی ہے، توں آہدے الٰہ او ہن، انہاں دی خواہش آہدی ہے نہیں، الٰہ اے ہن، اپݨی خواہش کوں منیندے، میں خدا کوں نہیں ݙیوݨ۔ تے ایہو جہی بیماریاں دے ہن پئے کہ جیڑھے اپݨے خواہش دے پیچھے چلے نہ ویکھ۔ کیوں مسلمان امت اڄ برباد ہوندی پئی ہے؟ کیا وجہ ہے کہ چنڳے چنڳے نیک، وݙے وݙے متقی، وݙے وݙے اچے سݙاوݨ والے وی، جتھے دین دا معاملہ آ جاوے، جتھے قرآن و سنت دا معاملہ آ جاوے، اتھے قرآن و سنت چھوڑݨ واسطے تیار ہو ڳئے۔ نہ اپݨا خان چھوڑݨ واسطے کوئی تیار ہے، نہ اپݨا پیو چھوڑݨ واسطے کوئی تیار ہے، نہ کوئی اپݨی ماں چھوڑݨ واسطے تیار ہے، نہ کوئی استاد چھوڑݨ واسطے تیار ہے، نہ کوئی رشتہ تروڑݨ واسطے تیار ہے۔ آخر کیا وجہ ہے دی؟ سب توں وݙا ایہا ہے کہ نمازی بݨے ہے، حاجی بݨے ہے، زکاتی بݨے ہے، اے سب کجھ سݙیندا رہ ڳئے، لیکن جیڑھی خواہش ہے اوکوں نس چھوڑا، اس ڳالھوں خدا دی نسبت نہیں، خواہش دی بݨی۔ اگر خدا کوں منیا تاں اڄ کدی ݙالا نہ سٹیندا ودا ہووے۔ اگر خدا دی منیا تاں کدی خدا دا دروازہ چھوڑ کے غیراں دے دروازے تے دھکے نہ کھاندا ودا ہووے۔ اگر خدا دی منیا تاں کݙہیں محمد رسول اللہ دی سنت دا دشمن نہ بݨا ودا ہووے۔ اگر کݙہیں خدا دی منیا چا، اللہ دے ہر ہر فیصلے دے اتے آمین آہدا ونڄے ہا۔ جیویں سݨدے پئے وے کہ جتنے وی اللہ امتحان کیتے صحابہ دے، ہکو کلمہ ٻولدے ڳئے، انا للہ و انا الیہ راجعون۔ اللہ، اے ݙتیاں ہوئیاں وی جاناں تیریاں تے اساں وی تیرے ہیں۔ تو پتر لے کے راضی ہونے تاں سودے وت وی سستے ہن۔ ساݙی جان دی ضرورت ہے تاں اساں وی تیار ہے۔ آخر کے وجہ ہے؟ مسلمان وی ہے، نمازاں پڑھدا ہے، حاجی کریندا ہے، زکاتاں ݙیندا ہے، اپݨے اذاناں ݙیندا ہے، سب کجھ کریندا ہے، لیکن جݙاں واری خدا دے قرآن دی آوے، کدی انج پھر ویندا ہے، کدی انج پھر ویندا ہے۔ ہر دنیا دی ڳل تسلیم کرݨ واسطے تیار ہے، تو تسلیم نہیں کیتی تے خدا دی ڳل نہیں کیتی۔ آخر ایندی کیا وجہ؟ سب توں وݙی وجہ ایہا ہے کہ خواہش پجاری بݨ چکا ہے۔ اڄ دنیا پٹدی ہے، کوئی قبر پرست ہے، کوئی مزار پرست ہے، کوئی کجھ پرست ہے۔ اے جوان دا پتر اڄ خواہش پرست ہے، خواہش پرست ہے۔ تو خدا دے دین کوں ݙیکھیا تے کدی خواہش کوں اڳے نہ رکھیا۔ رسول اللہ دا فرمان ہے، جو محبت ہی کرݨی نے تاں صرف کس دی خاطر کرݨی ہے؟ رضا للہ دی خاطر۔ جو کسی نال بغض تے بغاوت وی رکھݨی ہے تاں رضا للہ دی خاطر۔ جو کجھ کم کرائے صرف اس نیت دے اتے کرائے کہ ساݙا راضی کون ہو جاوے۔ تے جیڑھے ساݙی واری آندی، اساں تے کوئی ڳل نہیں۔ خدا ناراض ہو جاوے، ہو جاوے۔ رسول دے سنت دے بکھریا بکھردے بکھر جاوے، لیکن نہ حضرت صاحب، میرا رشتہ نہ ترٹے۔ اگر رشتے ڳنڈھݨ والی ڳل ہووے ہا تاں بابے ابراہیم دا پیو کوں کوڑ ہا۔ اتھے رشتے والیاں ڳل ہووے ہا تاں نوح علیہ السلام دا پتر نہیں۔ اتھے رشتے والیاں ڳلاں ہوندیاں تاں محمد رسول اللہ دا سکا چاچا ہا۔ سݙایوس، سارے ابو جہل ہوݨی تیار ہو کے ڳئے۔ تے آہدے وانی کے آہدے ہیں نبی پاک دے چاچے کوں، محمد دے چاچے کوں آہدے ہیں۔ آکھو صلی اللہ علیہ، میری طرف کول وی آکھڑے صلی اللہ علیہ وسلم۔ کیں کوں سمجھا ڳئے نا، بھتریجے کوں چنڳی ڳل ہے۔ توں ہݨ مرݨ دی پئی ہے کندھی دے اتے۔ تے کل کول گڑبڑ کیتی، ساݙے کول برداشت نہیں ہو سڳڑی۔ جیڑھے سارے تیار ہو کے ڳئے تے اس ویلے رسول اللہ کوں سݙے تے آکھݨ، ݙیکھ تیری برادری آئی کھڑی ہے، چاچے وی آئے کھڑے۔ تے آکھݨ لڳے، کے آہدے چاچا؟ آکھے، سݨ، آہدن جو کجھ منگݨا ای لے لے، دنیا دے مال اچ جو کجھ توں آکھے ملک بݨیسوں تیکوں، سردار بݨیسوں، چودھری بݨیسوں، نواب بݨیسوں، جو منگݨا چاہندے منگ منہ چوں۔ جو اگر تیکوں شادیاں دی ضرورت ہووے تاں حاضر ہیں اساں، دنیا دی وکھری تیکوں دلہن ݙیسوں، لیکن ڳل ہکا کر گھن، توں انج کر، اثباتی پہلو اختیار کیتا کر تے منفی پہلو نہ اختیار کیتا کر۔ بے شک توں آہدا رہیا کر، مشکل کشا وی اوہو ہے، حاجت روا وی اوہو ہے، غیب دان وی اوہو ہے، نفع نقصان دا مالک وی اوہو ہے، عزت ذلت دا مالک وی اوہو ہے، بگڑیاں بݨاوݨ والا وی اوہو ہے، کھریاں تے کھوٹیاں کرݨ والا وی اوہو ہے۔ اے سارا پہلو اپݨیندا رہ، اساں تیرے نال ہیں، لیکن جݙاں سٹ مریندا ہے کہ ہبل لات کجھ نہیں کر سڳدا، اے منات کجھ نہیں کر سڳدے، 360 کجھ نہیں کر سڳدا، نہ اے موت دے مالک ہن، نہ حیات دے مالک ہن، نہ عزت دے مالک ہن، نہ زندگی دے مالک ہن، نہ دھی تے پتر ݙیوݨ دے مالک ہن۔ اے سارا ساݙا رڑا کڈھ سٹیندا ہے۔ اے نفی والا پہلو چھوڑ ݙے تے وت اساں تیرے نال ہیں۔ اللہ دے رسول فرمایا، ڳل سݨو، میں ہک ایہو جہی کلمہ تہاکوں سکھینداں، جو اگر تساں من جاؤ، اے کلمہ تساں مندے جاؤ، عرب عجم دا اللہ تہاکوں بادشاہ بݨا ݙیسی۔ دنیا دار دعائیں آکھݨ لڳے، ڈھیل کیوں لائی کھڑے؟ وت ݙسا نہ ساکوں۔ آکھے تساں وت آکھو لا الہ، حالانکہ اوکھا کلمہ ہا۔ عربی دان سمجھدے ہوندے ہیں۔ انہاں کے ݙٹھے نہ وت تیکوں، اساں تیکوں آہدے جیڑھے ساکوں ݙیہدے توں آہدا اوں ویلے۔ وت لا الہ الا اللہ۔ انہاں کوں پتہ ہا جو لا اتھاں کے آہدے؟ لا کے آہدے؟ ہاں، میں ہݨ آہدا کجھ نہ، لا ایہو کجھ آہدے جو کپ کے سٹ گھتے۔ ہک اللہ دی ذات کوں پچھوں آ کے بچیندا ہے۔ آکھݨ لڳے، چھوڑو، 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 چلیے وت۔ ساݙا اتھے گزارا ہو سڳدا نہیں، ہو سڳدا گزارا۔ اچھا، آکھے وت سݨ گھن، جو ایویں کریندا رہ ڳیا تاں وت تیݙا ساݙا رشتہ نہیں بݨنا۔ وت ایویں ݙیکھ گھنے، اے تماشا بݨا رہ ویسی۔ تے توں اگر ایویں کریندا رہیا تے اساں تیکوں معاف کرݨا کوئی نہیں۔ اللہ فرمائے، میرا پیغمبر، کوئی ڳل نہیں، اساں ایہے کم، توں ساݙی کتاب پلوں ڈھل نہ آوݨ ݙیویں، اے تھوڑی لچک نہ آوے۔ بے کہ میرا محمد رسول اللہ، اساں ڄاݨوں تے ساݙا کم ڄاݨے۔ اساں اے وعدے اڳے ایہو جہی کم یہودی وی کریندے رہے ہن، اساں وعدے گھدے تے کتاباں گھن کے کنڈ پچھوں بھکا سٹیندے ہیں، لیکن توں کتاب دی قدر کریندا ہا۔ ہک وقت آسی میرا محمد رسول اللہ، جو اڄ دشمن بݨے کھڑے تاں کل اے قدماں چ ضرور پھسن۔ اس ڳالھوں خواہش دا پجاری نہ بݨ۔ آ ویکھ، جیڑھے خواہش دے پجاری بݨے، انہاں دی کے حالت بݨی۔ تے اللہ مسلماناں کوں وی آکھے، میرا پیغمبر، میں امتحان تاں ضرور کریساں۔ لتبلون فی اموالکم وانفسکم۔ پکھے کوں یا میرے بھراواں کوں پھیر، یا تساں آپ کوں سنبھالو۔ میرا محمد رسول اللہ ایمان دو گھن نا، وت انہاں دا میں امتحان کریساں ضرور۔ علماء ڄاݨدے ہن، لتبلون، لام وی تاکید واسطے تے نون تاکید دا ثقیلہ دا لا ݙتے۔ ہر حالت وچ میں انہاں دے امتحان تاں ضرور کرݨے ہن، میرا محمد رسول اللہ۔ انج امتحان کریساں، فی اموالکم، میں انہاں دے مالاں دے وی، انہاں دے مالاں دے پوروں وی امتحان ہوسی۔ میں انہاں کوں مال ݙے کے وی لے لیساں، میں انہاں دے مال ݙتے ہوئے وی انہاں کولوں کھس گھنساں۔ وت ویکھساں میں جو ݙیکھاں کے کریندے ہن پئے۔ اے تاں اپݨیاں آساں تے امیداں لئی ودے ہوسن، لیکن میں انہاں دے پکے فصل وی اجاڑ چھوڑیساں۔ میں انہاں دے پھل ٻوٹے لڳے ہوئے وی ساریاں کوں میں ختم کر چھوڑیساں۔ میں انہاں دے امتحان کریساں، وانفسکم، میں انہاں دیاں جاناں چ ݙکھ وی ݙے ݙیساں، میں انہاں دیاں اکھاں وی کڈھوا چھوڑیساں، میں انہاں دے 32 ݙنداں دیاں ݙو بیڑیاں وی نکلوا چھوڑیساں، میں انہاں دے لاشاں دے وی ٹکڑے ٹکڑے کروا چھوڑیساں، میں انہاں دے بازو وی کٹویساں، میں انہاں دیاں ڄنگھاں وی کٹویساں، میں ٹکڑے ٹکڑے ضرور کرویساں۔ امتحان تاں میں گھنساں ضرور انہاں کولوں کہ ادو ایمان گھن آئن تاں امتحان تاں لازمی آسن، تاں پتہ لڳسی جو ایمان کس چیز دا ناں ہے۔ مال میرے ݙتے ہوئے ہوسن تے وت ݙیکھساں جو راہ میرے تے ݙیندن، جو ونڄ کے یا قبراں تے ݙالاں وٹیندن۔ مال تاں میرے ݙتے ہوئے ہوسن، ٻکرے چھترے تاں میرے ہوسن، ویکھساں جو میرے ناں تے ݙیندن یا غیراں دے ناں تے ݙے کے آندن۔ اے ساریاں چیزاں ݙیوݨ والا جو میں آں، میں انہاں دے امتحان ضرور کریساں، انہاں دیاں جاناں چوں وی ݙیساں، لوندیاں سکدیاں دے پتر ݙے کے وی وصول کر گھنساں۔ وت وی میں ویکھساں جو ہݨ ݙیکھاں کے سودے میرے نال کیتے ہوئے پورے نبھدے وی ہن یا کوئی نہ۔ میں ویکھساں انہاں دے نال، میں امتحان کریساں انہاں دے، وت ویکھساں ݙیکھاں نفس دی منیندن یا میری منیندن پئے۔ ݙیکھاں، ݙیکھساں انہاں دے تے ہݨ میرے راہ تے ݙیندن یا دل آہدے نہیں نہیں، حضرت ہوݨی دے راہ تے ݙیندن۔ انہاں دے امتحان میں کریندا ساں، جݙاں امتحان کریساں میرا محمد رسول اللہ، تے صرف مال تک امتحان نہ کریساں، جان تک امتحان نہ کریساں۔ اے ڳلیاں چ ٹردے ویندے ہوسن تے ٹولے ٹولے بݨ کے میں طعن و تشنیع وی انہاں تے کرواوݨی ہے۔ میں انہاں دے اتے ڳلاں وی کرویندا رہ ویساں، انہاں دے امتحان کریساں، ݙیکھاں صبر والے پلڑے چ راہندے وی ہن یا کوئی نہ۔ صبر والے پلڑے چ راہندے وی ہن یا۔ ویکھو میرا پیغمبر ݙسا ݙے انہاں کوں، وَلَتَسْمَعُنَّ مِنَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا أَذًى كَثِيرًا۔ انہاں دے اتے مذاق کرݨ والے وی اوہے ہوسن جیڑھے کتاباں دے وی دعویدار ہوسن۔ انہاں تے مذاق کرݨ والے وی اوہے ہوسن جیڑھے ایمان دے دعویدار ہوسن، اپݨے آپ کوں مولوی وی سݙیندے کھڑے ہوسن، اپݨے آپ کوں مفتی وی آہدے کھڑے ہوسن، اپݨے آپ کوں حافظ وی سݙیندے کھڑے ہوسن، لیکن جیڑھے تیرے منݨ والے ویندے پئے ہوسن، طعن و تشنیع وی ایہے کریندے کھڑے ہوسن۔ ویکھو یار، جنہاں دے سراں دے اتے ول دیاں پڳڑیاں وی کوئی نہیں، جنہاں دے وجوداں دے اتے کوئی سر دے جوڑے وی کوئی نہیں، جنہاں دے پیراں دے اندر کوئی جتیاں وی ول دیاں کوئی نہیں، تے ایہو جئی موحد تے مسلمان بݨݨ والے کن کم چلدا ہے پیا۔ انہاں کوں ݙسا ݙے، وَلَتَسْمَعُنَّ، تہاکوں ڳلاں وی ٻہوں سݨنیاں پئے ویسن، تہاکوں ہاسیاں تے مذاق وی برداشت کرݨے پئے ویسن۔ تے کرݨ والے کیڑھے ہوسن؟ اوہے ہوسن جیڑھے کتاباں دے وی دعویدار ہوسن، جیڑھے اپݨے آپ کوں توحید دا وی دعویٰ کرݨ والے ہوسن، جیڑھے موسیٰ علیہ السلام کوں وی منݨ والے ہوسن، جیڑھے عیسیٰ علیہ السلام کوں وی منݨ والے ہوسن، جیڑھے منݨ والے دعویدار ہوسن تے تیرے محمد دے صحابہ دا وی مذاق کھڑے اݙیندے ہوسن۔ اے طعن و تشنیع وی کریسن، مذاق وی کریسن تے شرک کرݨ والے وی کریندے رہ ویسن، لیکن ہکو سبق میرا محمد رسول اللہ انہاں کوں ݙسا، إن تصبروا وتتقوا، اگر ݙو کم چا کرن، چپ کر کے صبر کریندے رہ جاون تے امید تے آس کیندے نال اللہ نال رکھدے رہ جاون، اپݨے دل وچ اللہ دا ݙر بٹھیندے رہ جاون، دنیا کولوں نہ ݙرن، مالاں کولوں نہ ݙرن، لوکاں دیاں دھمکیاں کولوں نہ ݙرن۔ اس ڳالھوں پہلے نمبر دے اتے صبر دا دامن نہ چھوڑن، ݙوجھے نمبر دے اتے اپݨے دل وچ خدا دا خوف چا رکھن۔ فإن ذلك من عزم الأمور۔ اے ہر ہک دی ہمت کوئی نہیں ہوندی، بڑے ہمت والے کم ہن پئے۔ جتنے وی طعن و تشنیع کریندے آون، تساں دم گھٹ کے بھریندے آون، اے کم کریندے رہ جاون۔ میرا محمد رسول اللہ، انہوں اللہ آکھیا صبر دا دامن بھریندے آوائے، تساں اللہ تے توکل رکھیندے آوائے، تے اس ڳالھوں خیال رکھن، اے کم ہر چیز میرے دین دی خاطر قربان کریندے آون، ہر چیز میرے دین دی خاطر برداشت کریندے آون، ہر چیز میرے دین دی خاطر ہاں ونڈیندے تے تقسیماں کریندے آون۔ اے کم اے چا کرن، میرا محمد رسول اللہ، میرا وعدہ ہو ڳیا کہ کدی انہاں دی کنڈ لڳݨ نہ ݙیساں۔ اے سوال ہی پیدا نہیں ہو سکدا۔ اس ڳالھوں میرا محمد رسول اللہ، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ۔ جݙاں اساں کتاب ݙتی ہے یہودیاں دے مولویاں کوں وی، اساں جݙاں کتاب ݙتی ہے نصرانیاں دے مولویاں کوں وی، اساں وعدہ وی گھن گھدا ہے کہ کتاب تاں گھدی ویندے ہو، ونڄ کے لکا نہ سڳو۔ کتاب تاں ݙیندے پئے، صندوق اچ نہ پوائے۔ کتاب تاں ݙیندے پئے تے خیال رکھے، میں تاں تساں پڑھ کے سݨاوے، لکھ لکھ کے ویچݨ نہ لڳ ونڄائے۔ کتاب تاں گھدی ویندے ہو، متاں ونڄ کے ختماں شروع کر ݙیوائے۔ کتاب تاں گھدی ویندے ہو، متاں ونڄ کے کچھاں چ پا کے لکاوݨا شروع کر ݙیوائے۔ کتاب تاں گھدی ویندے ہو، متاں ونڄ کے لکھ لکھ کے تے ویچݨا شروع کر ݙیوائے۔ نہیں، نہیں، تساں کے کرݨے؟ لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ۔ تساں لوکاں کوں ضرور بیان کرݨا ہے پیا۔ تاں معلوم ہویا ہے قرآن بیان کرݨ واسطے ہے۔ قرآن کس واسطے ہے؟ ہاں، نہ کہ لکھ لکھ کے پٹھا نہ بنواوݨ واسطے۔ ہاں، اے کھور ݙنگراں کوں منہ کھوراوے تاں اتوں دا قرآن لٹکا کے تے تلوں ٹپاوݨ واسطے نہیں آیا۔ اے صرف ݙاہویں آلی دیہاڑ قرآن کوں چا کے تے قبراں تے اتھے پڑھݨ واسطے نہیں آیا۔ اے قرآن صرف دھیریں دے جہیز ݙیوݨ اچ نہیں آیا۔ اے قرآن اپݨے ٻچیاں دے قرآن نال شادی کرݨ اچ نہیں آیا۔ اڄ کل لوکاں دے اندر اے وی وݙی بیماری ہو ڳئی ہے۔ ایویں صرف جائیداد دی خاطر دھی بھیݨ دی شادی نہ کریسن، متاں جائیداد چلی ونڄے، آکھسن اساں تاں قرآن نال شادی کر چھوڑی۔ قطعاً کوئی شادی نہیں، سب خرافات ہن لوکاں۔ صرف جائیداد دے ونڈاوݨ دی خاطر حاصل کرݨ واسطے ٻچی دی شادی نہیں کرنی، صرف تاکہ کوئی لے نہ جاوے۔ اور لے جاوے یا نہ لے جاوے، جیویں جائیداد وچ پتر دا حقوق ہے، ایویں دھی دا وی نال کے ہے؟ حقوق ہے، حق ہے۔ اگر کوئی نہ ݙیسی تاں ݙینہہ قیامت دا حساب کتاب ہوسی۔ جیویں حکم ہے نماز پڑھݨ دا، حکم ہے زکوٰۃ ݙیوݨ دا، حکم ہے صاحب استطاعت دے اتے حج کرݨ دا، ایویں اے وی حکم ہے جیڑھا بندہ ہے پیا جائیداد، صاحب جائیداد ہے، جیویں پتر دا حق ہے، ایویں جائیداد وچوں دھی دا وی ضرور حق ہے۔ اس ڳالھوں اساں انہاں کولوں وی وعدہ گھدا، لَتُبَيِّنُنَّهُ لِلنَّاسِ۔ لئی تاں ویندے ہو، لیکن ایکوں رکھݨا نہیں۔ ونڄ کے بیان ضرور کرݨا ہے پیا۔ اڄ تاں ایہو مسئلہ نا، قرآن بیان کریجے تاں کے ہوسی؟ بادشاہ، قرآن بیان کریسو تاں ڈھکیج کھڑسو۔ قرآن بیان کریسو تاں وت مامے ناراض ہو جاسن، چاچے ناراض ہو ویسن۔ آ مسلمانو، چاچا تاں وݙا دور دا رشتہ ہے، اتھے تاں سکی ماں ناراض ہو جاوے، خیر سے۔ اتھے تاں ملاں تے پیر وݙی دور دی ڳل ہے، اتھے تاں سکا پیو وی سر تے ہتھ رکھݨ والا ناراض ہو جاوے تاں کوئی ڳل نہیں۔ بابے ابراہیم کولوں پیو ناراض ہو ڳئے تاں کوئی نہیں، بابے ابراہیم ہی تاں چا چئی اے ڳل۔ جو اساں غریباں کولوں وی کوئی ناراض ہو جاسی تاں کوئی ڳل نہیں، اساں وی لہہ لیسوں۔ کل ݙینہہ قیامت دے سرخرو تاں ہوئے کھڑے ہوسوں نا۔ اللہ جو چھوڑ کے آیا سے تاں تیری توحید دی خاطر ساریاں نال رشتے تروڑے ہاسے۔ اساں وی وکھڑے ودے ہاسے تاں تیرے دین دی خاطر ودے ہاسے پئے۔ تے اساں ݙردے رہندے ہاسے جو توں آپ آہدا ہیں، میں یہودیاں کوں وی آکھ ݙتا، کتاب تاں ݙیندا پیاں، لیکن لکا کے رکھݨی کوئی نہیں، بیان کریندے رہ ونڄائے۔ اس ڳالھوں جیڑھے سزاواں اساں انہاں دیاں سݨیاں ہن پیاں، تاں ساکوں وی حکم مل ڳئے کہ ادوں جݙاں تیں رسول کوں آکھیا ہے، فذکر بالقرآن، قرآن بیان ضرور کریو، میرا محمد رسول اللہ، اے ساکوں وی سبق ݙے ݙتا ہے۔ قرآن ضرور بیان کرݨا ہے، تے پہلی اٹ دے اتے توحید دا مسئلہ سمجھیندے رہ ونڄائے۔ اس ڳالھوں خواہش دے پجاری نہ بݨو، اپݨے الہ کوں پہچاݨو جو الہ تہاݙا کون؟ الہ کون ہے؟ اوہو الہ ہے، لہ دعوۃ الحق والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء الا کباسط کفیہ الی الماء لیبلغ فاہ وما ہو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اوئے لوگو، پکار دے لائق کون ہے؟ سارے ٻولو، کون ہے؟ اوہو ہکو سݨݨ والے، اوہو ہکو پکار اسی کوں ٹھاندی نے، ہور کسی کوں نہیں ٹھاندی۔ اس ڳالھوں نعرہ مریندے جاؤ کہ سݨݨ والا کون ہے؟ اوہو ہی نے۔ تے جنہیں خواہشاں دے پچھوں لڳ لڳ کے تساں اپݨے رب کوں بھلائی کھڑے ہو، آؤ میں تہاکوں ݙساں انہاں دی حالت کے ہے۔ الذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء۔ اگر تساں سݙدے رہ جاؤ تاں ذرے دا جواب وی ݙے سڳدے کوئی نہیں۔ او کجھ وی نہیں سݨدے، ککھ وی تہاݙے کم کر سڳدے کوئی نہیں۔ جݙاں اے نہیں کر سڳدے، اے وی نہیں سمجھے تاں انج چا سمجھا جیویں دریا سندھ دے کنارے تے کھڑ کے پیاسا بندہ ہتھ وچھیندا رہ جاوے تے آکھے، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ اے سݙدا رہ جاوے، سݙ سݙ کے مر تاں ویسی، لیکن کݙاہیں پاݨی، پاݨی آسی؟ کݙاہیں پاݨی اوندے منہ چ آوݨا؟ کدی پاݨی اوندے منہ چ کوئی نہ آسی۔ اوئے کملا، ایویں توں وی ونڄ کے ݙالو وی چا ونڄ، لوٹے پاݨی دے وی بھر کے لائے جا، اپݨیاں گݙیاں کر کے وی ونڄ جا، تے کے کر، سݙ سݙ کے پچھے تاں ہٹ آسے، جیویں پاݨی سݨدا نہیں، اے وی سݨدے۔ اے وی شودے سݨدے۔ تے شودا ہک ہی وار ڳیا، وت اوندے پورے سال چ لبھدس 10 10 پال۔ ہک پال ندی چائی ودا ہوندے نال تے دھوتی تے ماراں والی تے فلاݨی تے وت اتے چھٹ ݙتی۔ پورے سال اچ نہ ویسی، جیڑھی عید وار ویسی، مول صاحب مسئلہ پچھݨا ہے۔ کیڑھا مسئلہ ہے؟ بابے دی قبر تے ڳیا تاں ہک پھٹ پئی پئی ہئی تے پتہ نہیں پاݨی ہو وچ وڑدا ہوسی تے میں باقی تاں نظریہ کوئی نہیں ٹھیک کر سڳدا۔ ہے؟ عید وار تاں کوئی بارش تاں نہیں لتھی کھڑی، کوئی 10 ݙینہہ پہلے ونڄ پووے تاں کوئی گناہ دا کم آ۔ کیا وجہ ہے آخر؟ توں تاں پہلے ݙیکھیا رسول دے طریقے کوں، رسول دا طریقہ ایہو ہا۔ ویکھیا رسول دے صحابہ دے طریقے کوں، صحابہ دا طریقہ ایہو ہا، اے نہ رسول دا طریقہ ہے، نہ صحابہ دا طریقہ ہے، نہ حضرت حسن دا طریقہ ہے، نہ حضرت حسین دا طریقہ ہے، نہ حضرت علی دا طریقہ ہے، نہ کسی ہور صحابی دا طریقہ ہے۔ اے تیری صرف خواہش، جیڑھا خدا الہ بݨائی کھڑے نا، خواہش کوں ساری حرکت ہوندی ہے۔ سب حرکت اسے دی ہے۔ اس ڳالھوں مسلمان قبرستان جا سڳدے، صبح شام جا سڳدے، روزانہ ونڄے۔ صرف عید ݙیہاڑ تے عورت اوویں قبرستان نہیں ونڄ سڳدی۔ عورت قبرستان اوویں نہیں جا سڳدی۔ تاں ہݨ ݙسو، اللہ دی منیا تے ایویں کم کرے؟ اے کیندی منی؟ اندر والے الہ دی منی ہے، خواہش دی منی ہے، جو کجھ اس آکھے گے ٹھیک ہے۔ اس ڳالھوں فرمایا، اللہ کوں چھوڑ کے سݙݨا انہاں کوں ایویں جیویں کنارے تے کھڑ کے دریا دے تے پاݨی کوں آکھ، آ پاݨی، آ پاݨی، آ پاݨی۔ کدی وی پاݨی سݨ کے آوݨا نہیں، کیوں جو پاݨی سݨدا نہیں۔ سݨدے پاݨی؟ سݨدا نہیں۔ جیویں پاݨی نہیں سݨدا، ایویں موئے ہوئے وی سݨدے۔ کیوں جو اللہ دے قرآن دا قانون جو آ ڳیا ہے پیا، جیندے اتے وی موت آ جاوے، یمسک، اساں روح کے کریندے ہوندے، قبض چا کریندے ہیں، روح گھندے ہوندے ہیں۔ تے اساں کے کریسوں، ݙینہہ قیامت توں پہلے روح وی بدن وچ واپس آوݨ ݙیوݨی کوئی، واپس آوݨ ݙیوݨی کوئی، واپس اساں نہ آوݨ ݙیسوں۔ اوئے بھولیا، جیویں پاݨی نہیں سݨدا، ایویں او نہیں سݨدا۔ تے باقی رہ ڳئی اللہ آلی ڳلی، اتھے اللہ آلا تے قدرت ہور ڳل ہے پئی۔ اوئے پتھر ٻلیندے نہیں ہوندے، جو محمد رسول اللہ دے اللہ رب العزت نبوت دے دلیل چا بݨاوے تاں پتھراں کوں وی ٻلوا چھوڑے۔ ایویں پاݨی کدے رستے ݙیندے نہیں ہوندے۔ قانون تے طریقہ تاں ایہو ہے پیا، لیکن اللہ رب العزت آ جاوے تاں موسیٰ کلیم اللہ کولوں ڈنڈا وی مروا کے 12 رستے وی دریا چ بݨوا چھوڑے۔ طریقہ تاں ایہو ہے پیا، کدی خچیاں خچیاں دے خشک تنے روندے نہیں ہوندے۔ اللہ رب العزت ٻلواوݨ تے آ جاوے تاں محمد رسول اللہ وی ٻیٹھے ہوون خطبہ ݙیندے تے خچی دا تنا وی پچھے رووݨ لڳ جاوے۔ او بے نیاز ہے، اوندی قدرت ہور چیز ہے، قانون ہور چیز ہے پیا۔ قانون تاں ہر وقت چلدا رہندا ہے۔ قانون تاں ایہو ہے، بھاویں نبی ہووے، بھاویں ولی ہووے، بھاویں چھوٹا ہووے، وݙا ہووے، مرد ہووے، عورت ہووے، جیڑھا دنیا توں ٹر جاوے، او دنیا والا دے کلام سلام نہیں سݨ سڳدا، جواب ہی ݙے نہیں سڳدا۔ لیکن قانون اے پیا، لیکن قدرت اے پئی، جو عیسیٰ علیہ السلام دا معجزہ وی بݨاوے چا، مردے کوں عیسیٰ علیہ السلام چا آکھے اٹھی کھڑ بإذن اللہ، اللہ دے حکم نال، تاں مردہ وی اٹھی کے کلام چا کرے تاں بے نیاز جو ہے۔ اس ڳالھوں اے ساریاں ڳلاں ہر اپݨی جگہ دے اتے برحق ہے پیا۔ قانون تاں ایہو ہے پیا کہ جتھے درخت کھڑا ہوئے چلدا نہیں ہوندا، لیکن بے نیاز ہے، درخت کوں چلا کے اتھے لے جاؤ۔ اے قدرت ہے پئی، کدی قدرت قانون دے مقابلہ نہیں لڳ سڳدا ہوندا۔ قدرت وکھری چیز ہے، قانون وکھری چیز ہے پئی۔ قانون تاں ایہو ہے جو میاں بیوی ملن تاں پتر ڄمدے ہوندن، ٻال ڄمدے ہوندن۔ جو عیسیٰ علیہ السلام بغیر باپ دے پیدا ہو چا کرے اللہ، تاں او بے نیاز جو ہے پیا۔ اوئے دنیا آلیو، قانون وکھری چیز ہے، قدرت وکھری چیز ہے پئی۔ قانون ہر وقت چلدا رہندا ہے پیا، تے قدرت کدی کدی اللہ ظاہر چا کریندا ہے پیا۔ اس ڳالھوں قانون تاں ایہو ہے پیا، نہ دنیا توں جیڑھا وی ٹر جاوے، نہ سلام سݨدے نے، نہ کلام سݨدے نے، نہ دنیا دے حالات دا پتہ ہوندا ہے پیا، لیکن او بے نیاز ہے پئی، اے وکھری ڳل ہے پئی۔ اس ڳالھوں جݙاں اللہ دے قرآن دا قانون آ جاوے، اتھے اپݨے خواہشاں اڳے لے کے نہ جاویں، اتھے اپݨے نفساں اڳے لے کے نہ جاویں، اتھے کہیں کوں اڳوں حیلہ تے حوالہ ݙیوݨ دی ضرورت کوئی نہیں۔ کہ ادوں اگر ایہو جہی کم چا کریسیں تاں اللہ رب العزت ایہا ڳل آکھسی، وت میری تاں منی کوئی نہیں، توں تاں اپݨے خواہشاں دی منیندا رہ ڳئیں۔ ایویں تاں اے نہیں منی جیویں یہودی نہیں نہ منی۔ کتاب تاں میں ݙیندا رہ ڳیاں، ݙتی وی ہمی تے نال نصیب وصیت کر کے ݙتی۔ ݙتے میں، گھن ونڄو، کتاباں وی گھن ونڄو، پڑھ پڑھ کے لوگاں کوں وی سݨیندے رہ جا۔ تے مسئلہ اے وی حل ہو ڳیا، جیڑھا قرآن دا مسئلہ اے پیا، اوکوں لکاوݨ دی لوڑ وی کوئی نہیں۔ اگر کوئی لکیسی سہی تاں اسلام دے دائرے اچ نہیں رہ سڳدا۔ لوگاں واسطے مسئلہ بیان کرݨا وی ضروری ہے پیا۔ ایویں جیویں نماز دا حکم کرݨا وی ضروری ہے، زکوٰۃ ݙیوݨ دا حکم کرݨا وی ضروری ہے، ایویں وی ضروری ہے پیا کہ جیڑھا اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں دے دروازے تے سجدہ کریندا ودا ہوئے، اللہ نال امیداں تروڑ کے تے غیراں نال امیداں لئی ودا ہوئے، اللہ کولوں رس کے تے غیراں نال آساں تے امید لئی ودا ہوئے۔ خبردار لوگو، اے وی ایویں خیال رکھائے جو رشتے دا معاملہ ہی آ جاوے تاں ایہو جیہاں نال رشتے وی نہ پئے کرائے۔ جݙاں جنازیاں دا وی وارا آ جاوے، ایہو جیہاں مر وی جاوے، سکا پیو وی کیوں نہ ہووے، سکی ماں وی کیوں نہ ہووے، سکے ݙاݙے پڑݙاݙے وی کیوں نہ ہوون، ہوون شرک کرݨ والے، بے شک مر جاون تاں غسل وی سنت دے مطابق نہ پئے ݙیوائے، مر جاون تاں کفن وی سنت دے مطابق نہ پئے ݙیوائے، مر جاون تاں قبر اچ سنت دے مطابق نہ پئے رکھائے، مر جاون شرک کرݨ والے تاں مسلماناں دے قبرستان اچ دفن کرݨ دی وی اجازت کوئی نہیں۔ کہیں ہور سائیڈ دے اتے ٹویا کھٹ کے پور چھڑائے پئے۔ جیویں اے حکم ہے پئے، ایویں مسلماناں کوں وی حکم ہے۔ صبح شام قبرستان ونڄ سڳدا ہے پیا، عبرت حاصل کرݨ واسطے ونڄ پیا ہے سڳدا، کا شے ݙیوݨ واسطے، گھنݨ واسطے نہ پیا ونڄے۔ اے ݙیہاڑا تخصیص کرݨا، اے چیزاں شریعت دے اندر کوئی نہیں نے۔ اگر انہاں کوں شریعت چا بݨیسو، اپݨے خواہشاں دے پیچھے چل جاسو، یاد رکھو، وت تساں وی خواہش دے الہ بݨ جاسو، اللہ نال تہاݙا تعلق نہ رہسی۔ نعرہ تکبیر۔ لتبيننه للناس ولا تكتمونه۔ کتاب تاں ݙیندا پیاں میں تہاکوں یہودیو، اے لے جاؤ، تورات لے جاؤ، پڑھو وی راہندے، بابرکت وی ہے پئی، اے امام وی لوگاں دا بݨ جاسی، لیکن کن کھول کے سݨو گھنو، ولا تكتمونه، ایکوں چھپائے نہ پئے تساں، اپݨے ڈھڈ واسطے نہ پئے بݨائے ایکوں، اپݨی مرضی دے اتے نہ پئے چلائے تساں اوکوں۔ جیڑھا جیڑھا حکم اساں نازل کر ݙتے، لوگاں کوں وڄ گڄ کے سݨیندے رہ ونڄائے۔ اے کم وی نہ کرائے، لیکن انہاں کے کیتا؟ فنبذوه وراء ظهورهم۔ انہاں اوہا کتاب چا کے پشت پچھے سٹ چھوڑی۔ کیا مطلب؟ کتاب تاں گھن آئے، لیکن جو کجھ اوندے حکم ݙتا ڳیا، اوندے خلاف کرݨ لڳ ڳئے ہن پئے، اوندے الٹ کریندے رہ ڳئے پئے۔ اور کے کردے نے؟ واشتروا به ثمنا قليلا۔ اوں کتاب کوں ویچݨ لڳ ڳئے ہن پئے۔ قرآن آیت تورات دا کجھ مطلب ہوندا تے مقصد کجھ بیان کریندے ہوندے ہن، اوندا مفہوم کجھ ہوندا تے مفہوم بیان کجھ کریندے ہوندے ہن۔ ویچ ویچ کے کھاوݨ لڳ ڳئے ہن پئے۔ اگر کہیں ملک تے چودھری تے نواب تے خان دا پتر زنا چا کریا تاں مولوی لوگ وچ گنجائشاں چا کڈھدے ہوندے ہن۔ خیر صلا منہ مکالا چا کرو، کھوتے تے چا چڑھاؤ، تے ایندی سزا کوئی نہیں پئے۔ کوئی غریب دا پتر حرکت چا کریا تاں اوندے ڳلے چوں لڳ ونڄݨا تے نہیں بادشاہ، پتھر مار مار کے شادی شدہ کوں ختم چا کرو۔ اے حرکتاں ودے کریندے ہوندے ہن تے کتاباں کوں ویچ ویچ کے پیسے کھادی ویندے ہن پئے۔ اللہ رب العزت سمجھایا ہے پیا، خبردار ہو میرے محمد دے امتیو، خبردار خیال رکھائے، متاں عشق رسول دے دعوے وی کریندے رہ جاؤ، محب رسول دے دعوے وی کریندے رہ جاؤ، متاں توحیدی وی بݨدے پھردے رہ جاؤ، متاں متقی سݙیندے رہ جاؤ، تے متاں ویچ ویچ میرے قرآن کوں کھاوݨ لڳ جائے۔ اگر اے کم کیتے ہو تے نہ یہودیاں چ فرق ہوسی تے نہ تہاݙے اندر فرق رہسی۔ اس ڳالھوں خیال رکھائے، کم نہ پئے کرائے، اے برا کم ہی نہیں پیا۔ میرے مسئلے توحید کوں نہ چھپائے تے میرے قرآن دا مسئلہ وی گڄ گڄ کے سݨائے پئے۔ تے ݙوجھا کے کم کریندے ہوندے ہن؟ یہودیاں دے مولوی تے پیر اے کم کریندے ہوندے ہن، جیڑھا غلط کم چا کریندے ہن تاں یفرحون، خوش ہووݨ لڳ ویندے رہندے ہن۔ لا تحسبن الذين يفرحون بما أتوا ويحبون أن یحمد بما لم یفعلوا فلا تحسبنهم بمفازة من العذاب۔ جیڑھے وی حرکتاں غلط کریندے ہوندے ہن، کھاندے تاں رشوتاں ہوندے ہن، کھاندے تاں سود ہوندے ہن، کھاندے تاں غریباں مسکیناں دے، یتیماں دے مال کھا ویندے ہن، غیر اللہ دے ناں دیاں نذر و نیازاں کھا ویندے ہوندے ہن، غیر اللہ دے ناں دیاں سبیلاں پی ویندے ہوندے ہن، جھوٹ ٻول ویندے ہوندے ہن، محمد رسول اللہ دیاں صفتاں چھپا ویندے ہوندے ہن، تے کے کریندے ہوندے ہن؟ اپݨے منݨ والیاں کوں سکھیندے ہوندے ہن کہ تساں ونڄ کے محمد رسول اللہ دی محفل دے اندر ٻہہ ونڄائے۔ جیڑھے تساں محفل دے اندر تساں ونڄ کے ٻہسو سہی، شروع شروع تساں آہدے ونڄائے کہ اساں ایمان گھن آئے ہیں، اساں مسلمان ہو ڳئے ہیں پئے۔ لیکن کے کرݨا ہے پیا؟ شروع شروع تاں ایمان دے دعوے کرائے، آکھائے ایمان سمجھ آ ڳیا ہے پیا، پتہ لڳ ڳئے جو آخری رسول ایہو محمد رسول اللہ ہے پیا۔ لیکن تساں کے کرݨا ہے پیا؟ جیڑھے ݙینہہ دا آخر ہووے پیا، اوں ویلے ہتھ کھڑے چا کرائے، نہیں نہیں، اساں ایمان شیمان کوئی نہ سے لائے، اساں ایمان کوئی نہ گھن آئے پئے۔ ساکوں تاں ہݨ پتہ لڳے جو محمد رسول اللہ اپݨی خواہش دے پچھے چلدا ہے پیا۔ اڳلے قرآن بݨا بݨا کے ݙیندے پئے، اے لوکاں کوں سݨیندا ویندا رہندا ہے پیا۔ اس ڳالھوں اساں ایمان کوئی نہ سے گھن آئے۔ اے ساریاں پٹیاں یہودی اپݨیاں کوں منیندے ہوندے ہن پئے۔ ایہو کم کے کریندے نے، اے حرکتاں وی کر کے وت وی خوش ہوئے کھڑے جو اساں وݙا نیکی دا کم کریندے پئے ہیں۔ لا تحسبن الذین یفرحون بما اتوا۔ رشوتاں کھادی نے تاں وی خوش ہوئے، سود کھادے نے تاں وی خوش ہوئے، دھی بھیݨیاں دے حصے مار ڳئے تاں وی خوش ہوئے نا۔ اے غیر اللہ دے ناں دے ٻکریاں دے کھادے نے تاں وی خوش ہوئے، انہاں دے دودھ تے سبیلاں چلݨ والیاں پیتے نے تاں وی خوش ہوندے ڳئے۔ تو مسئلہ توحید دا چپائے نے تاں وی خوش ہوندے ڳئے پئے۔ تے ایویں جیڑھے کم کریندے نین ہوندے، او کے کریندے ہن؟ تو ساݙی بلے بلے ہووݨی چاہیدی ہے پئے۔ لوک آکھن، واہ واہ، واہ واہ، واہ واہ، وݙا نیک تے متقی ہے پیا، وݙا بزرگ ہے پیا، وݙا صالح ہے پیا۔ حالانکہ کم ایہو جہی کریندے کوئی نین پئے۔ ان یحمدوا بما لم یفعلوا۔ جیڑھے کم نین کریندے انہاں دے اتے خوش ہو ویندے ہن، تاکہ عوام آکھے راہندی، واہ واہ، بلے بلے، او بڑا متقی تے مفتی صاحب ہے، بڑا نیک تے تہجد گزار ہے پیا۔ حالانکہ نیڑے تہجد دے وی لڳدے کوئی نین ہوندے، نیکی دا کم وی کریندے کوئی نین ہوندے۔ جیڑھا کم کریندے ہوندے ہن، او وی غلط کریندے ہن تے تعریفاں چاہندے ہن۔ جیڑھا کم نین کریندے، انہاں دے اتے وی تعریفاں چاہندے ہن۔ اللہ رب العزت فرمائے، میرا محمد رسول اللہ، ولا تحسبن، توں ایہو جیہاں کوں گمان نہ کریں، کدی خیال اچ نہ آوݨ ݙیویں کہ ساݙے کولوں عذاب توں بچ جاسن۔ ݙیکھیں تاں سہی جو جہنم دے کیویں لغاماں پوے۔ جہنم توں بچ سڳدے؟ اس ڳالھوں کوئی نیکی وی کرو تاں اللہ دی رضا واسطے، اپݨی تعریف واسطے نہ کرو، اپݨے پیو دی تعریف واسطے نہ کرو، اپݨے مولوی تے پیر دی تعریف واسطے نہ کرو، کہیں کوں خوش کرݨ واسطے نہ کرو، جو خوش ہووے تاں او خوش ہووے۔ اگر کوئی کم نہ کر سڳو تاں اپݨا انج نہ کرو جو تساں خود واہ واہ تعریفاں کیتی رکھو، تساں خوش ہوندے رہ جاؤ۔ نہیں نہیں، ایہو جیہاں کم وی نہ پئے کرائے۔ اگر ایہو جیہاں کم کریسو تاں جہنم دا ٻل بݨ جاسو۔ و جݙاں جہنم دے ٻل تاں بݨسو جو جݙاں خواہش دے نفس دے پجاری بݨ جاسو۔ اس ڳالھوں اپݨے آپ کوں بچیندے آ ونڄائے۔ تاں تے اللہ رب العزت بار بار مثالاں نال وی سمجھایا ہے پیا۔ اللہ رب العزت یہودیاں کوں، مولویاں کوں وی آکھا ہے، تری کثیرا منہم یسارعون فی الاثم والعدوان وأکلہم السحت لبئس ما کانوا یفعلون، یعملون۔ میرا محمد رسول اللہ، میں تیکوں ݙساں، توں ایہو جئیں لوگ وی ݙیکھسیں، جیڑھے گناہاں دے اندر وی بھڄ بھڄ کے ویندے پئن، زنا دے اندر وی بھڄ بھڄ ویندن، چوریاں دے اندر وی بھڄ بھڄ ویندن، ڈکیتیاں دے اندر وی بھڄ بھڄ ویندن، شراباں دے اندر وی بھڄ بھڄ ویندن، غلط کماں دے اندر وی بھڄ بھڄ کے ویندے پئے۔ ایہا ڳل اللہ رب العزت یہودیاں کوں جا آکھے، ایہو جئیں گناہ دے کم وی کریندن، حرام وی کھاندے رہندے ہن پئے، حقوق وی لوکاں دے غصب کریندے ویندے رہندے صاحب، سارے مال وی ہڑپ کریندے ویندے رہندے۔ اوئے مولوی، لولا ینہاہم الربانیون والاحبار عن قولہم الاثم واکلہم السحت لبئس ما کانوا یصنعون۔ آ مولویو تے پیرو، کے ہو ڳئے تہاکوں؟ اوئے گدیو نشینو، کے ہو ڳئے تہاکوں؟ کے ڳلاں ٻیٹھے کریندے ہو؟ او درویشو، مولویو، ڳل سݨو، لوکاں کوں غلط کماں توں کیوں نہیں وے رکیندے؟ پتر خدا ݙیندے تے لٹو غیراں دے ناں تے ودے ݙیندن، مال اللہ ݙیندے تے تقسیم غیراں دے ناں تے ودے ݙیندن، دودھ اللہ پلیندے تے تقسیم غیراں دے ناں تے ودے کریندے ہن پئے۔ اوئے مولویو تے پیرو، کے ہو ڳئے تہاکوں؟ کے ودے کریندے وے؟ دنیا غرق پئی ہوندی، کوئی مویاں کوں پڄیندا کھڑے، کوئی جانوراں دے اڳے ڈھاندا کھڑے، کوئی ݙتی ہوئی پیشانی خدا دی ہئی تے مٹی تے ٹکیندا کھڑا ہے پیا۔ کے ہو ڳئے تہاکوں مولویو؟ کے پئے کریندے ہو؟ جٹ عوام تباہ تے برباد پئی ہوندی، تساں پیٹاں دے وچ لڳ لڳ کے دین دا دشمن بݨدے ویندے ہو۔ کے ہو ڳئے؟ اپݨے مال کھاوݨ دی خاطر خدا دی توحید کولوں پاوݨ دے چکراں چ پئے ویندے ہو۔ لولا ینہاہم الربانیون والاحبار۔ 26 پارہ ہے، 26۔ تے سورۃ مائدہ ہے۔ کے ہو ڳئے؟ اللہ جھنجھوڑیا اتھے مولویاں تے پیراں کوں۔ تساں مار بݨی ٻیٹھے ہو تے مخلوق دی وی حالت اڳے ݙیہدے ہو کے ہوندا پیا ہے پیا۔ میں تاں بیت اللہ بݨایا، اگر طاقت ہووی تاں آ جاویں بیت اللہ، چکر توں چا مریندا رہ جاویں، ترے چکر آکڑ کے چا ٹردا رہ جاویں۔ بے نیاز جو ہویا اللہ رب العزت اتھے فرماندا ہے، توں اکڑ کے ٹریا توں، زمین تے لت مار کے ٹریا توں، ٻانہہ ہلا کے ٹریا تاں بھن سٹیساں ٻانہہ وی، تروڑ سٹیساں تیݙی میں لت وی تروڑ سٹیساں۔ خبردار، تکبر میری چادر ہے پئی، اوندے اندر کسے کوں عمل دخل ݙیوݨ دی ضرورت کوئی نہیں، لیکن بے نیاز جو ہے پیا، آ جاویں بیت اللہ، ترے چکر ذرا تکبر نال وی ٹر پوویں، ذرا ٹنگاں وی اپݨیاں سدھیاں کر لیویں، ذرا پھنے خان وی بݨ کے ٹردا آ جاویں۔ اگر ترے چکر توں نہ مارے ہو، تاں وت ڳل سݨیں تے حج وی فائدہ کوئی نہ ݙیسی آ پیا۔ بے نیاز جو ہویا ہے، اتھے تکبراں نال ٹرݨ نہیں ݙیندا، اتھے بغیر تکبر توں پھرݨ نہیں ݙیندا۔ توں آ جاویں ساݙے کولوں، تے جتنے وی گناہ کر کے آویں، قتل وی کر کے کیوں نہ آ جاویں، زنا وی کر کے کیوں نہ آ جاویں، زیادتیاں وی کر کے کیوں نہ آ جاویں، ہک دفعہ اپݨے اکھاں نیویاں کر کے آ جاویں، تکبراں نال نہ آ جاویں، بیت اللہ کوں توں ویندا رہ جاویں۔ ساݙے نال اتھے مولویاں کوں سݙݨ دی لوڑ نہیں، پیراں کوں سݙݨ دی لوڑ نہیں، ملکاں کوں سݙݨ دی لوڑ نہیں، شاہاں کوں سݙݨ دی لوڑ نہیں، نواباں کوں سݙݨ دی لوڑ نہیں، اتھے وݙیاں تے چھوٹیاں دے واسطے ݙیوݨ دی لوڑ نہیں، اتھے وسیلے ݙیوݨ دی لوڑ نہیں، اتھے کہیں دیاں نسبتاں پیش کرݨ دی لوڑ نہیں، اتھے ݙا گھن کے آوݨ دی لوڑ کوئی نہیں۔ کلھا ہو کے لڳا آویں، کلھی منجلی وی ٻدھی آویں، چادر وی سٹی آویں، جتی وی کم دی نہ پاویں، ذرا تݨیاں آلی پا کے آویں، اپݨے پیراں کوں وی ظاہر کر کے آویں، عاجزیاں کریندا آویں، اتھے عاجزیاں توں کریندا رہ جاویں، تیݙی ساݙی اپݨی رسائی ہو جاسی۔ اصل تاں مارݨا نفس کوں مارݨا، فرعون کوں غرق کیتا ہے تاں نفس کیتا ہے، نمرود کوں برباد کیتا ہے تاں نفس کیتا ہے۔ اوئے اتھے تاں بابے ابراہیم دے پیو کوں وی غرق کیتا ہے تاں نفس کیتا ہے۔ اتھے تاں محمد رسول اللہ دے چاچے کوں وی غرق کیتا ہے تاں نفس کیتا ہے۔ اتھے تاں پیغمبراں دیاں اولاداں کوں وی غرق کیتا ہے تاں نفس کیتا ہے۔ اتھے تاں امتاں کوں برباد کیتا ہے تاں نفس کیتا ہے۔ اتھے تاں ملکاں تے چوہدریاں تے نواباں تے خاناں تے چٹیاں ݙاڑھیاں تے ملاں تے پیراں دے ٻیڑے غرق کیتے تاں نفس کیتے۔ اس ڳالھوں ساݙے کول آویں، اپݨے نفس کوں مار کے آویں، عاجزیاں توں کریندا آ جاویں۔ جݙاں عاجزی ݙکھیسیں تاں ترائے چکر تیکوں توڑ مریسوں راہندے، تیری ملکی ضائع نہ ہوسی۔ ست چکر توں مریندا رہ جاویں، اڄاں ست پورے نہ ہوسن تاں گناہ معاف ہوسن۔ آ تاں سہی نہ وت، نفس کوں تاں مار، نفس کوں تاں مار کے آ۔ تے وت وی رہندی کھاندی ڳل ہووی تاں اے حجر اسود آیا کھڑے، جیندے پچھوں دنیا لڑدی پئی آئی پئی، مکے آلے چ لڑائی پئی کھڑی آئی، جو ہک آہدن اساں چا کے رکھسوں، ݙوجھے آہدن اساں چا کے رکھسوں، جیندے ہتھ محمد رسول اللہ دے مبارک ہتھاں نال میں چوا کے رکھایا ہے پیا۔ تے جݙاں وی چکر مریندا آندا ہووے، دنیا بوسے ݙیندی پئی ہووے تاں تکلیف مسلماناں کوں وی ݙیوے نہیں۔ کہ ادوں حجر اسود تے بوسہ ݙیوݨا ہووے تاں ݙے ادوں مسلمان کوں تکلیف۔ اتھے دھکے پیلیاں نہ پیا ݙیوے، اتھے تکلیف نہ پیا ݙیوے، متاں کہیں مسلمان کوں تکلیف ہو جاوے۔ جݙاں وی حجر اسود دے سامݨے آوے، ایویں چا کر۔ جݙاں حجر اسود دے سامݨے کے آکھے، ہتھ کھڑے کر ݙیوے تاں ساݙے گناہاں توں وی معافی، ساݙی خواہش پرستی توں وی معافی، اساں اڄ ملکی تے چودھری توں وی معافی۔ انج کردا رہ جاویں، اگر کوئی چیز ہووی تاں لمبی مار کے چمدا جاویں، اگر چمݨ دا موقع نہ ہووے تاں انج کر۔ چل اپݨے طواف کر، طواف کردا آ جاویں تے وت واپس ہٹدا آ جاویں۔ اے ست چکر مریندا رہ جاویں تے اگر وت وی رہ جائے تاں بھڄ آؤ۔ ہݨ صفا مروے تے ݙو چکر، ست چکر مار کے ݙکھا، اتھے وی بھڄدا رہ جا۔ اگر جݙاں صفا تے چڑھے تاں ہتھ جوڑ کے بیت اللہ دو منہ کرے تے کرݨا کیویں وی، ثنا وی پڑھے چا، میرے محمد تے درود وی پڑھے چا، تے وت جیڑھی دل دی ہووی اوہا منگے وی۔ تیری مرضی، بھاویں رن منگ تے بھاویں مال منگ۔ ہائے، جو کجھ دل اچ آوی کے کر، او چیز منگدا آ توں، بھاویں تیری مرضی۔ سبحان اللہ، اللہ راضی، اللہ راضی۔ اچھا، آخر تے ݙیس کٹھے کر سٹو۔ ہور تقریر خراب نہ کرو۔ ڳل سمجھ آ ڳئی؟ ہاں، جیڑھا قبراں اچا اچا بݨیندے وے تے جدوں کمیت گھوڑا ہی دھڑک نہ مریسی، حرام ہے، شریعت دے خلاف۔ ڳل سمجھ آ ڳئی؟ صفا مروہ تے دوڑدا، چکر مارے، صفا تے چڑھے تاں کے کرے؟ نفس کوں مارے۔ انج کر کھڑے، اللہ، میں پاکستان چوں آیا کھڑاں۔ ݙسݨ دی لوڑ ہی۔ اے تاں دلدار روضے رسول تے ونڄے تاں ݙسے، فلاݨے دا چاچا آیا کھڑے، فلاݨے دا نانا آیا کھڑے، فلاݨے ماما آیا کھڑے، فلاݨے دا ݙاݙا آیا کھڑے۔ ہائے، اتھاں ݙسݨا تاں حضرت فاطمہ کیوں نہیں ݙسائی جو ابا میں تیری دھی آئی کھڑی ہاں۔ ہائے کملیا، خواہش دا پجاری نہ بݨ، اپݨے الہ کوں پہچاݨ، الہ کون ہے؟ تیکوں پتہ لڳݨا چاہیدا ہے، تاں تیرے ایمان دا پتہ لڳسی۔ اس ڳالھوں ہتھ وچھا کے آکھ، اللہ جرمدار وی ہاں، مجرم وی ہاں، گناہگار وی ہاں، قصور وار وی ہاں، بھاویں ظالم سمجھے تے بھاویں مظلوم سمجھے، وت وی تیرے دربار تے آیا۔ منگے تاں اتھے منگے، آ صفا تے وی منگے۔ وت جݙاں میلین کول ونڄے، وت اتھے ونڄ کے مروہ تے چڑھے تاں وت وی منگے۔ صفا کولوں چڑھسے، دوڑسے تے مروہ تک ہک چکر بݨسی۔ وت مروہ تے منگے، مروہ کولوں دوڑسے صفا تے وت ݙوجھا چکر بݨسی۔ صفا کولوں دوڑسے مروہ تے تریجھا چکر بݨسی۔ مروہ کولوں صفا تے تریجھا، صفا کولوں ما چلے تے مروہ تے ختم کریندا رہ جاوے۔ اس ڳالھوں منگدا، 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 وت کدی کدی توں مزدلفہ چ آویں، منیٰ چ آویں، عرفات چ آویں، وت قربانی کریں، سر ٹوٹ کراں۔ کوئی کاش اڳے دماغ اچ ودی وی تاں وت وی سٹ گھت۔ نہ تاں سر ٹینڈ کراوݨ دا کیا مطلب؟ بے نیاز جو ہوئے، متاں انہاں تے ناز کریندا ودا ہووے، چھٹیاں ݙیندا ودا ہووے، تو کیویں اڄ بیٹھا تیل پائے؟ نہیں، نہیں، تیری مرضی دی ڳل ہے، بھاویں کٹ لواویں، تیری مرضی دی ڳل ہے، بھاویں ٹینڈ کراویں، لیکن سب توں بہتر ٹینڈ ہے۔ لیکن عورت آوے تاں خبردار، عورت کوں ٹینڈ کراوݨ دی ضرورت۔ سارے وال جمع کر کے تھوڑے ہک کٹاوے تے حکم ادا ہو جاسی آ پیا۔ اس ڳالھوں ٹینڈ کراویں پیا، جݙاں کرا چھوڑے، قربانی کر چھوڑے، خیال رکھیں رن حلال نہ ہوسی۔ اے خیال رکھدا آویں، اڄاں حکم باقی رہندے پئے نہیں پئے؟ جݙاں طواف کریندے، ہݨ مکمل، ہݨ بے شک تساں ݙوہیں رل مل کے ودے رہ ونڄائے پئے۔ ہݨ تہاݙی اݨ جݨ ساݙے نال ہو ڳئی، لیکن خیال رکھیں جݙاں آویں سہی تاں بیت اللہ کوں موقع ملی تاں جپھے وی مار گھنیں پیا انہاں کوں، چم گھنیں انہاں کوں۔ اوئے سنگیا، اگر تیکوں شوق ہووے کہ میں یار چماں تاں اتھے قبراں مشرکاں کوں ݙیکھ کے نہیں، توں بیت اللہ کوں چمیا کر۔ اگر تیکوں شوق ہووے اندر دیاں بیماریاں ختم ہو جاون تاں اتھے کہیں دے کھارے پیلے پاݨی پیوݨ دی لوڑ کوئی نہیں، کہیں دے رتے پیلے چاول کھاوݨ دی لوڑ کوئی نہیں، اتھے غیر اللہ دے ناں دیاں سبیلاں پیوݨ دی لوڑ کوئی نہیں۔ میرے کولوں تشریف گھن آویں، آب زمزم پیویں، بھاویں پیویں تے بھاویں دھاویں، ساݙی منع کوئی نہیں۔ ساریاں بیماریاں ختم کریسوں، گھبراوݨا نہیں، گھبراوݨا نہیں۔ اے کم کریں تاں نفس اپݨے کوں مار کے آویں۔ ایہا تاں شیطان آکھیا اللہ، فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، میں تاں ہک سجدہ نہیں کیتا، میں پنج سجدے وی انہاں دے مروا ݙیساں۔ میں ہک سجدہ نہیں کیتا، زندے آدم کوں تعظیم، میں انہاں کوں قبراں دے سجدے کرویساں، مویاں دے سجدے کرویساں، جیندیاں دے پیراں چ میں انہاں کوں ڈھویساں۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، میں تاں زندے انسان کوں سجدہ نہیں کیتا، میں جانوراں کوں وی سجدے کرویندا رہ جاساں۔ میکوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم، میں نہ ݙیکھساں اے حضرت صاحب ہن، اے پیر صاحب ہن۔ اللہ، میں ساریاں کوں تباہ تے برباد کریساں۔ توں حکم ݙیندا ہاسیں حجر اسود کوں بوسہ ݙے، میں آکھساں نہیں، بابے دی قبر کوں بوسہ ݙیندا۔ توں حکم ݙیسیں صفا تے مروہ تے دوڑ مریندا، میں آکھساں نہیں، تھئیں دوڑ مریندا۔ اللہ ویکھے سہی، توں آکھسیں اتھے حکم ہے جمرہ شیطان کوں کنکریاں مارݨیاں ہی نہیں پیا، میں آکھساں نہیں نہیں، اتھے توں موحداں کوں کنکریاں مریندا وا۔ ہے، فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ جیڑھے تیرے مخلص ہوسن اللہ، انہاں تے میرا زور۔ تے ݙسو مسلمانو، محمد رسول اللہ تے ودھ کے مخلص کون ہو سڳدے؟ سارے پیغمبر مخلص ہن، جبرائیل نوری مخلص ہن، لیکن محمد رسول اللہ سارے مخلصاں دا وی سردار ہے پیا۔ تے جادو سراپا کفر ہے پیا، جادو تک تیار نہیں ہوندا جب تک شیطان دے بندہ پیروکار نہ بݨے، اس وقت تیار نہیں ہوندا جداں تک خدا دے کول قرآن دا دشمن نہ بݨے۔ جادو اس وقت تک تیار نہیں ہوندا جب تک خواہش دا پجاری نہ بݨے۔ جادو اس وقت تک تیار نہیں ہوندا جب تک محمد دی سنت دے دھجیاں نہ اݙاوے۔ جادو سراپا شیطان دا تیار شدہ ہے پیا۔ جتھے تاں شیطان ہی منی ویندے، مخلصاں تے میرا زور نہیں چلدا۔ دنیا دیاں لکھاں کتاباں آ جاون، پرے ہٹا چھوڑے، لیکن محمد رسول اللہ دے وال دی وی توہین نہ پیا کرے۔ محمد رسول اللہ دے وال دی وی۔ دنیا تے آہدی راہوے، فلاں کتاب دی روایت ہی، اتھے محمد پاک تے جادو ہو ڳیا تے عقل پتہ نہیں کتھے ڳیا، نعوذ باللہ من ذالک۔ کوئی پتہ نہیں لڳدا، عورتاں دے نیڑے آیا نہ آیا، نمازاں پڑھے نہیں، ساریاں کوں ٹھکرا ݙیوے، لیکن خدا دے قرآن کوں ٹھکراوݨ دی قطعاً اجازت نہیں۔ جݙاں شیطان وی اپݨے منہ آپ وی آکھ کے ویندا ہے، اللہ میکوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم، میکوں تیری عزت دی قسم ہے۔ کروڑاں رحمت ہوون علامہ احمد سعید خان رحمہ اللہ تے، فرماندے ہوندے نے شیطان، اللہ میکوں تے، فبعزتک لأغوینہم، اللہ میکوں تیرے رٹھوئے دی قسم ہے۔ میکوں تیرے، ہاں، علامہ، آکھو کروڑاں رحمت ہوون علامہ احمد سعید۔ جیڑھا تہاݙا ساݙا پیر وی ہا تے استاد وی ہا۔ پیر وی ہا تے، پیر ایہو جہی ہووے، ہاں، جیڑھا قرآن سکھاوے۔ پیر ایہو جہی ہوون جیڑھے اݨ پڑھ ڄٹاں دے دل وچ کٹ کٹ کے قرآن بھر ݙیون۔ ایہو جہی پیر نہیں جیڑھے کتے لڑاون۔ او پیر نہیں ہوندے جیڑھا غیر محرمہ عورتاں کوں سامݨے ٻلہا کے تے بلشتہ ٻیٹھا مریندے ہوون، تے تیرے اتے اتنے ڈھائی بلشتہ ہوون تے جادو چڑھ ڳیا ہے پیا۔ تیرے اتے تعویذ ہو ڳیا۔ جیڑھا مسلماناں دے عزتاں کوں لٹے، خبردار، او مسلمان کدی پیر نہیں ہو سڳدا۔ پیر او ہوسی جیڑھا قرآن دے اور محمد دی سنت دا پیروکار ہوسی۔ ڳل سمجھ آندی پئی؟ ناراض تاں نہیں پئے ہو؟ ہاں، ناراض ہووݨا نہیں، ناراض ہووݨا تھی وی ویسو تاں کوݙے وی اڳے میکوں داݨے ݙے۔ میرے بزرگ وے تساں، میکوں سچی آکھی کرو تساں۔ اللہ راضی۔ میکوں وی سچی، ہاں، سوچ کے آکھی کرو۔ اݨ سوچے بڑدنگی نہ مارے کرو۔ باقی میرے بزرگ ہیوے تساں۔ میں قرآن سامݨے کھولی ٻیٹھاں، جتنے تساں بزرگ مرکزی والے میکوں پیارے وے، میرے دل چیر کے ݙیکھو تاں تہاکوں پتہ لڳے میری محبت، کتنی محبت تہاݙی میرے دل وچ ہے۔ ہاں، انشاءاللہ تو قرآن و سنت دا مسئلہ کنیں ڳݨ وݨ ونڄے تاں تساں جٹ میکوں ݙسے۔ ڳل سمجھ آندی پئی ہے؟ ہاں، خیال رکھے۔ اس ڳالھوں جتھے محمد رسول اللہ دی عزت دا مسئلہ آ جاوے، اتھے روایتاں حکایتاں چھوڑ ݙیوائے، لیکن محمد رسول اللہ دی بے ادبی نہیں کرݨی۔ اے تاں روایت ایہا ہے کہ کتھے صحابی اگر کوئی روایت آ جاوے تے او روایت صحابی دی عزت تے حملہ کرے تاں اس روایت کوں چھوڑ ݙتا ویسی، صحابی دی عزت تے حملہ کرݨ دی اجازت۔ تے جیڑھی محمد رسول اللہ دی عزت دے اتے حملہ کریندی پئی ہووے، اوکوں چھوڑ سڳدے ہیں، لیکن خدا دے قرآن کوں۔ فبعزتک لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین۔ اللہ، میکوں تیری عزت دی قسم ہے، لأغوینہم، میں ساریاں کوں گمراہ کریساں، لیکن ہک اے بچسن جیڑھے مخلص ہوسن۔ ݙیکھو، سب توں پجاری پہلے شیطان بڑا اپݨی خواہش دے پچھے لڳ ڳیا پیا۔ تاں آدم علیہ السلام دا وی دشمن بݨدا پئے، تاں قیامت تک آوݨ والی انسانیت دا وی دشمن پیا بݨدا ہے پیا۔ اللہ رب العزت فرمایا، فاخرج، نکل ونڄ، نکل ونڄ، جو کجھ کرݨا ای کر لے۔ جیڑھے گھوڑے بھڄاوݨے نی بھڄا گھن، جیڑھے زور مارݨے نی مار گھن، ساݙا کجھ وی کر سڳدا نہیں۔ لیکن اے وی ڳل سݨو، ان عبادی لیس لک علیہم سلطان وکفی بربک وکیلا۔ جیڑھے میرے منݨ والے ہوسن، انہاں تے تیرا زور نہیں چل سڳدا۔ کیوں جو نگران جو میں انہاں دا آپ ہاں پیا، انہاں دا محافظ جو آپ ہاں پیا، انہاں دیاں حفاظتاں کرݨ والا جو میں آپ ہاں پیا۔ بھڄ ونڄ شیطانا، بھڄ ونڄ، جو کجھ کرݨا ای زور لے لے۔ تاں اللہ دے رسول محمد رسول اللہ کوں وی آہدے، انج کر یار، تھوڑا جیہاں مسئلہ نرمی دا اختیار چا کرینے ہیں، تاں وت اساں ݙیکھے تیرے سڄݨ کیویں بݨ ویندے ہوندے ہیں۔ اللہ فرمائے، میرا پیغمبر ڳل سݨ، بلغ ما انزل الیک من ربک، جو کجھ اساں تیکوں ݙتا ہے، او پہنچاوݨا تیرے اتے فرض عین ہے پیا، رعایت رکھݨ دی ضرورت کوئی نہیں۔ باقی واللہ یعصمک من الناس، تیری کنڈ دے اتے اساں اپݨی رحمت دے ہتھ ضرور رکھدے آسوں۔ میرا پیغمبر، لعمرک، شالا جند دا دھاڳا لمبا ہووے، شالا زندگی دا دھاڳا لمبا ہووے، میرا محمد رسول اللہ، تیرے دشمن آپ گھر اچ پکڑ مرن، تیرے دشمن آپ تباہ ہو مرن۔ ݙو کم توں کریندا، ݙو اساں کریندے آسوں، تیݙا ساݙا وٹا سٹا ہوندا آسی۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ہو الابتر۔ میرا محمد رسول اللہ، پہلا انعام اساں تیکوں ݙسیندے آئے پئے، اساں جیڑھا انعام ݙیسوں، اساں خیر کثیر ݙیسوں۔ جیڑھا ایکوں ݙیکھسی تاں وی ثواب ݙیسوں، جیڑھا ایکوں پڑھسی تاں وی ثواب ݙیسوں، جیڑھا ایندی قدر کریسی تاں وی ثواب ݙیسوں، جیڑھا اپݨے دل تے سینے نال چلیسی تاں وی ثواب ݙیسوں۔ اساں تیکوں کوثر ݙیسوں، حوض کوثر وی ݙیسوں، جیندا شہد توں وی زیادہ مٹھا پاݨی ہوسی، دودھ توں وی زیادہ سفید ہوسی۔ میرا محمد رسول اللہ جیکوں آپ بھر بھر کے پلیندا کھڑا ہوسیں، لیکن پیسن اوہے جیڑھے حوض کوثر اس چوں پی کے ویسن، جیڑھے قرآن والا نظریہ اپنا کے ویسن، قرآن والا عقیدہ اپنا کے ویسن، انہاں کوں حوض کوثر نصیب ہوسی۔ تے جیڑھے قرآن کولوں ترٹے رہ ڳئے، کدی سوچن وی نہ پئے جو اساں حوض کوثر تے ویسوں، اڳلے دھکیاں ݙے کے جہنم دے اندر مار چھڑیندے پئے ہوسن۔ اے پہلا انعام ݙیسوں۔ توں کے کر میرا پیغمبر، فصل، توں نماز تے زور ݙتی آیا کرو میرا محمد رسول اللہ، توں نمازاں پڑھدا آ میرا محمد رسول اللہ۔ آ اساں تیکوں ݙسوں سوہݨا، جݙاں لوک ݙکھ ݙیون تاں ہر کوئی پتریراں کوں ݙسیندا ہے، کوئی مامیاں کوں ونڄ کے ݙسیندا ہے، کوئی چاچیاں کوں ونڄ کے ݙسیندا ہے، کوئی ماء دے اڳوں ونڄ کے روندا ہے۔ کنہاں کوں ݙاسلے ݙیوݨ والیاں ماواں ہوندیاں، کنہاں کوں بھیݨیں ہوندیاں، کنہاں کوں پھپھیاں ہوندیاں، کنہاں کوں چاچے ہوندے، کنہاں کوں مامے ہوندے۔ لیکن آ میرا محمد رسول اللہ، لعمرک شالا جند دا دھاڳا لمبا ہووی، اگر تیکوں ݙکھ آ جاوے تاں اتھے کہیں کوں سݨاوݨ دی لوڑ نہیں۔ چپ کر کے وضو چا کیتا کر، مصلیٰ چا گھتیا کر، دنیا ستی پئی ہووے تے اللہ اکبر چا آکھیا کر۔ میرا محمد رسول اللہ، جیڑھا ݙکھ وی ہوسی اساں آپ ٹال چھوڑسوں۔ اگر زیادہ ݙکھ لڳے ودے ہونی میرا محمد رسول اللہ، تاں واسجدوا، سجدے دے اندر زور ماریا کر، جتنا ہو سڳے سجدے کیتے کر میرا محمد رسول اللہ۔ نمازاں تے توں زور ݙیندا میرا محمد رسول اللہ۔ حوض کوثر اساں ݙیسوں، ݙوجھے نمبر دے اتے ونہر قربانیاں توں کریندا، خون توں بہیندا میرا محمد رسول اللہ۔ تے تیرے دشمن آہدن جو محمد مر ویسی تے ساݙی جان چھٹ ویسی۔ اے جݙݨ دا آیا ہانڈیاں چینج ہو ڳئے، جݙݨ دا آیا کہ نظر غیر اللہ وی حرام ہی نہیں پئی، جݙݨ دا آیا ہے پیا شرک آلاں دے گوشت وی نہیں کھاوݨ ݙیندا۔ کنہاں دیاں ݙالاں پکدیاں کھڑیاں ہن پیاں، کنہاں دے ٻوٹیاں سڑدیاں کھڑیاں ہن پیاں، کنہاں دے ٹکے تلدے کھڑے ہن پئے، آ کے ہانڈیاں تقسیم چا کیتیاں ہن۔ اے مر ویسی تے جان چھٹ ویسی۔ نہیں او میرا سوہݨا، ساکوں تے لعمرک، تیری جند دا دھاڳا شالا لمبا ہووے۔ میکوں اپݨی ربوبیت دی قسم ہے میرا محمد رسول اللہ، اے تاں آہدن جو محمد دی اولاد کونی تے ختم ہو ویسی۔ کوئی نہیں، اگر محمد رسول اللہ دی جسمانی اولاد کونی تاں روحانی تاں ہے پئی۔ تاں تاں دشمن جݙاں آئے ہن پئے، ویکھاں نے رسول اللہ کوں، ویکھے نے جو صحابہ، اللہ دے رسول وضو ٻیٹھے کریندن تے صحابہ پاݨی دا قطرہ وی تلے نہیں پئے ونڄݨ ݙیندے۔ آکھݨ لڳے، او یارو، جیڑھے پاݨی دا قطرہ وی تلے نہیں ڈھاوݨ ݙیندے، ایہو جئیں سڄݨ کدی دی کنڈ توں پچھوں ہٹ نہیں سڳدے، ہٹ نہیں سڳدے پئے۔ اس ڳالھوں اساں آپ تیرے دشمن دیاں ٻوٹیاں ٹپا ݙیسوں، اساں آپ تیرے دشمن کوں ختم کر چھوڑیسوں، اساں آپ تیرے دشمن کوں ذلیل کر چھوڑیسوں۔ قل میرا پیغمبر آکھ ݙے انہاں کوں، ڳالھ سݨو، تساں بار بار میکوں آہدے ہو کہ عبادتاں توں کریندیں، تے ذرا اتنا تاں آکھ چا جو کجھ نہ کجھ بابے سݨدے وی ہن تے ڄاݨدے وی ہن۔ قل میرا پیغمبر آکھ، انی نہیت ان اعبد الذین تدعون من دون اللہ۔ اللہ رب العزت میکوں منع کر چھوڑا ہے۔ نہیں او میرا محمد رسول اللہ، خیال رکھیں، انہاں کوں کݙاہیں نہ سݙیں جیڑھے نفع نقصان دے وی مالک ہوئے نے، جیڑھے اپݨے روندے یتیماں دے سراں تے ہتھ وی نہیں پھیر سڳدے، جیڑھے اپݨے ماواں دے ہنجوں وی نہیں پوچھ سڳدے، جیڑھے اپݨے بیویاں جنہاں دے 4 مہینے تے 10 ݙینہہ عدتاں گزار کے اڳلے لئی ویندے پئے، جیڑھے اپݨے کفن دے وی مالک کوئی نہیں، اپݨے واسطے دعا کرݨ دے وی مالک کوئی نہیں، اپݨے کجھ ذرے دے وی مالک کوئی نہیں، جیڑھے اپݨے آپ کوں دھپاں توں وی نہیں بچا سڳدے، جیڑھے اپݨے آپ کوں سردیاں تے گرمیاں توں نہیں بچا سڳدے، جیڑھے اپݨے جوڑے وی نہیں سنبھال سڳدے، جنہاں دے ٹرنگڑیاں کوں تالے لڳے پئن، جیڑھے اپݨے ٹرنگڑیاں دی حفاظت نہیں کر سڳدے، او تیݙی ساݙی گھر دی کے حفاظت کریسن؟ آکھ ݙے میں انہاں کوں نہیں سݙیندا، جیڑھے نفع نقصان دے مالک کوئی نہیں، جیڑھے عزت ذلت دے مالک کوئی نہیں۔ لَأَتَّبِعُ أَحْدَثَكُمْ أَهْوَاءَكُمْ۔ قل آکھ میرا پیغمبر، میں تہاݙی خواہش دے پچھے نہیں چل سڳدا۔ معلوم ہویا اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں کوں سݙݨا اے خدا دا حکم نہیں، اے خواہش دا حکم ہے۔ اے کیہدا حکم ہے؟ اے خواہش دا حکم ہے، خواہش دا پجاری ہے بندہ۔ اس ڳالھوں اعلان کر میرا محمد رسول اللہ، لَا أَتَّبِعُ أَهْوَاءَكُمْ، میں تہاݙی خواہش دی پوجا نہیں کر سڳدا۔ میں انہاں کوں کیویں آکھاں جیڑھے کفن دے وی محتاج ہن، انہاں کوں کیویں آکھاں جیڑھے پتراں توں وی لوندے سکدے ٹر ڳئے، کہ اے وی مشکل کشا ہن، حاجت روا ہن، غائب دان ہن، اے وی نفع نقصان دے مالک ہن، اے وی عزت ذلت دے مالک ہن پئے۔ نہیں، نہیں، میں خواہش دی پجاری، قد ضللت إذا وما أنا من المهتدين۔ ڳالھ ڳل سݨ گھنو، جو اگر میں تہاݙی خواہش دے پیچھے چل جاواں تاں وت میں محمد رسول اللہ وی نہیں رہ سڳدا۔ اگر میں تہاݙی خواہش دے پیچھے چل جاواں تاں وت میں اللہ دا پیغمبر وی نہیں رہ سڳدا۔ قد ضللت، وت اس ویلے میں وی گمراہ ہو جاوݨا ہے، کݙاہیں میکوں ہدایت دا رستہ نہ ملسی۔ معلوم ہویا جیڑھا اللہ دے دروازے کوں چھوڑ کے غیراں تے ونڄے، کدی اسلام دے اندر رہ نہیں سڳدا ہوندا۔ اس ڳالھوں دنیا آلیو، مردے مر جوائے، اپݨی خواہش کوں الٰہ نہ بݨائے۔ الٰہ کون؟ الٰہ کون ہے؟ الٰہ صرف اللہ ہے، ہور الٰہ کوئی نہیں۔ تاں اللہ فرمایا، میرا محمد رسول اللہ، تیں ویکھا تاں ہے انہاں لوگاں کوں جیڑھے کے کریندے، أفرأيت من اتخذ إلهه هواه أضله الله على علم۔ توں اوکوں وی ݙٹھا ہے جیڑھا خواہش دے پیچھے ہو کے گمراہ ہویا ہے، تے اس کوں وی ݙٹھا ہے جیڑھا اہل علم وی ہا، مولوی وی ہا، سمجھدا وی ہا پیا، لیکن سب کجھ سمجھݨ تے ڄاݨݨ دے باوجود وی وت وی خواہش دے پیچھے لڳ ڳئے، او وی گمراہ ہو ڳئے، اوندے علم دا وی فائدہ، اوندے علم دا وی کوئی فائدہ کوئی نہیں۔ اس ڳالھوں اوندا علم وی کہیں کھاتے دا کوئی نہیں، میرا محمد رسول اللہ۔ اس ڳالھوں خیال رکھیں، أضله الله على علم۔ عالم وی ہا، فقیہ وی سݙیندا، متقی وی سݙیندا رہندا، لیکن ہووݨ دے باوجود خواہش دے پیچھے چلے تاں اللہ رب العزت گمراہ چا کیتا ہے۔ ختم الله على سمعه وقلبه وجعل على بصره غشاوة۔ میرا اللہ کے کیتا ہے، اساں اوندے دل دے اتے وی مہر مار چھوڑی سے پئی، اوندے کناں دے اتے وی مہر مار چھوڑی سے پئی۔ اساں کناں دے اتے مہر ماری سے، حق سݨدا تاں ہے لیکن سمجھیندا، دل نال سب کجھ تسلیم کردا تاں ہے لیکن غور و فکر نہیں کردا۔ اس ڳالھوں ایہو جہی علم دا وی کوئی فائدہ نہیں جتھے خدا دی توحید بیان نہ ہو سڳے۔ ایہو جہی علم دا وی کوئی فائدہ نہیں جتھاں خواہش دے پیچھے انسان لڳ کے اپݨی کیتی کرتی دے اتے پاݨی پھیر جاوے۔ اس ڳالھوں میرا محمد رسول اللہ، أرأيت من اتخذ إلهه هواه، ݙٹھا ای اوں بندے کوں جیڑھا اپݨے خواہش دا خدا بݨائی کھڑا، اپݨے خواہش کوں الٰہ بݨیندا پیا۔ اس ڳالھوں میرا پیغمبر، أفأنت تكون عليه وكيلا، توں تاں رو رو کے دعاواں کھڑا منگدا ہے، توں تاں پتھر چھلوا کے ودی دعاواں کھڑا ݙیندا ہے، لیکن میرا محمد رسول اللہ، توں انہاں دا کیویں ذمہ وار بݨ سڳدا ہے پیا، جیڑھا میرے نال رسی تاݨ وچ تیار کوئی نہیں، جیڑھا میرے نال محبت لاوݨ وچ تیار کوئی نہیں، جیڑھا میرے نال تعلق بݨاوݨ وچ تیار نہیں، اوکوں توں ہدایت دے رستے تے نہیں آن سڳا۔ اس ڳالھوں دنیا آلیو، جتھے وی دین دا معاملہ آ جاوے، دنیا دا معاملہ آ جاوے، دنیا کوں دین نہ بݨاؤ، دین کوں دنیا نہ بݨاؤ۔ جتھے وی معاملہ آ جاوے قرآن و سنت دا، پہلے سوچائے سمجھائے چا، تے بعد وچ فیصلے ودے کرائے، نہ تاں خواہش دے پیچھے لڳ کے خدا دی بغاوت وی نہ پئے کرائے، محمد رسول اللہ دی بغاوت وی نہ کرائے۔ ہک الٰہ او ہے تے ہک الٰہ خواہش ہے، ایندی نہیں منݨی، اوندی منݨی۔ انشاءاللہ زندگی رہی تو پھر کبھی ملیں گے۔ نعرہ تکبیر، مرکزی اشاعت توحید و سنت، حضرت مولانا عمر ایاز صاحب۔ رکاں دا جواب سݨ کے ونڄائے بھائی، رکاں دا جواب۔ محترم مولانا علامہ عمر ایاز صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کچھ مولوی کہتے ہیں مزاروں پر سکروٹ ڈالنا سنت ہے، یہ درست ہے یا نہیں؟ سنت کوئی نہیں۔